بسم اللہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچیگی مئے صحابی مہتر طفیل ابن عمرو الدوسی ایں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ نیک دعائی پہ طفیل ابن عمرو ءَ کت، فرمائینتی کہ اے پرورتگار، پریشیا نشانی جوڑ کن، ہردیں کہ وہدے کہ اے نیکیں ارادہ بکنت، آ نشانی اشی ءِ کمکار بہ بی۔ طفیل ابن عمرو دوسی جاہلیت ءِ زمانگ ءَ وتی ٹک دوس ءِ سردار ات۔ چہ عربانی عزتمندیں و گچینیں دلیریں مردمان ات۔ آئی ءِ دیگ ہچبر چہ آسا ایرگیجگ نہ بیت و آئی دروازگ پہ ہچ ٹکوک ءَ بند کنگ نہ بیتگ۔ چودکیانی وارینتاں، باہوٹیانی میارجل ات۔ پدا سکیں دانا و زانتکارے ءَ، شاعرے ءَ، گپ و ہبر و زبان و بیان ءِ جہلی و برزیاں زانوکے ءَ، ہبرزانتے ات کہ آئی درشانداب ءَ دیم ءِ مردم ءِ سرا چو سہرا وتی سان دور دات۔ طفیل ماں تہامہ ءَ وتی ٹک و لوگ یلہ داتاں و دیم پہ مکہ ءَ رہادگ بیت۔ اے ہما وہدیں کہ مکہ ءَ قریش مشرک و رسول صلی اللہ علیہ وسلم ءِ میان ءَ جہد و کوشست بیئگا ایں، ہر یکے پہ وتا کمکار و ہمپگر جوڑ کنگ ءِ واسطہ جہدا انت۔ رسول صلی اللہ علیہ وسلم مردم ءَ اللہ ءِ نیمگ ءَ توار جنان انت و آئی ءِ سلاح ایمان انت و راستی و تچکی انت۔ قریش مشرک واجہ ءِ دعوت ءِ دیما گوں سرجمیں سلاحاں اڑان بندوکاں۔ مردماں چہ اے دعوت ءَ دیر دارگ ءِ واسطہ ہرچ پیمیں وسیلہاں کارمرز کننت۔ طفیل ءَ چارت کہ من و بے تیاری ءَ اے جنگ ءِ بہر جوڑ بیاناں، بے ارادگ ءَ اشی تہا کپاناں۔ من و مکہ ءَ پرے واسطہ نیاتکگاں ہم۔ من ءَ محمد صلی اللہ علیہ وسلم ءِ و قریش ءِ اے کش و چیل ءِ بابت ءَ ہچ سرپدی نہ بیتگ۔ چمدا طفیل ابن عمرو ءِ اے کش و چیل ءَ یک ہنچیں قصہ یے بندات بی کہ آ گوشدارگ و زانگ کرزیت۔ طفیل گوشیت، من کہ مکہ ءَ سر بتاں، گڑا قریش ءِ نامداریں مردماں گوں منی گندگ ءَ منا وشتریں وش اتکے کت، منا جوانتریں جاہاں نادینتش۔ پدا آیانی سروک و مستراں دیم گوں من کت و گوشت، طفیل، تو مئے ملک ءَ اتکگ ئے و ہمے مرد کہ وتا نبی یے لیکیت، اشی ءَ مئے کار ہراب کتگاں، مئے ہیالے برتگ و مئے مچی پروشتگ و مارا ترسیت کہ ہمے مصیبت و پریشانی پہ تئی ٹک ءَ ہم میت۔ گوں مرد ءَ ہبر مکن، اشی گپاں بہ گوش مدار۔ اشی ءَ ہنچیں زبانے گوں کہ اشی ہبر چو سہرا اثر کناں، پت و چکاں دیرا کننت، برات و براتا، مرد و جن ءِ میانا دیری کاری۔ طفیل گوشیت، اشاں وڑ وڑیں حیران کنوکیں ہبر کت و منا ترسینتش کہ منی یا منی ٹک ءِ سرا مصیبتے کیت، داں ہما وہدا کہ من ہم وتی دلا اے فیصلہ کت کہ گوں اے مردا نزیکی نہ کناں و ہبر ہم نہ کناں و گوش ہم نہ داراں۔ سہبا کہ من دیم پہ کعبہ ءَ در اتکاں کہ طوافے کنان و بتانی گورا برکتے زیراں کہ ما اے بت سک باز مزن شان زانتگ اتاں، من وتی گوشاں پکی مان کتگ کہ چش مہ بی کہ محمد ءِ توارے منی گوشاں بکپی۔ من کہ اودا شتاں، داں محمد صلی اللہ علیہ وسلم کعبہ ءِ کرا نماز ءَ ایں۔ اے چہ مئے نماز ءَ چٹ دیرائیں نمازے و اشی عبادت ہم چہ مئے عبادت ءَ دیرائیں دگہ عبادت و بندگی یے۔ بلے منا آئی ءِ ندارگ وش بیت، آئی ءِ بندگی ءِ داب ہنچش دوست بیت کہ من مارت کہ من گوں آئی ءِ نزیک بیگ ءَ بے وس بیاناں۔ آستو آستو من گوں آئی ءَ نزیک بیان بتاں۔ اللہ ءَ لوٹتگ ات کہ منی گوشاں چہ آئی گپ ءَ لہتے بکپیت، گڑا من وشیں کلامے اشکت و دل ءَ گوشت، طفیل ترا ماتا میاورتیں۔ بژنیں گپے، افسوس ءِ گپے کہ تو شاعر و ہبرزانتے ئے، جوان و بد ءَ پجاہ آورت کن ئے۔ ترا چی چیز ءَ داشتگ کہ تو وت مرد ءَ گوش بدار و بچار؟ اگہ جوانیں چیزے و بزیری، اگہ دوست نہ بی و مزیری۔ گڑا من ودار کت داں رسول صلی اللہ علیہ وسلم پہ وتی لوگ ءِ نیمگ ءَ واتر بیت۔ من ہوں واجہ ءِ رند گپتگ ات، داں واجہ لوگ ءَ پترت، گڑا من ہم پترتاں۔ من گوشت، او محمد صلی اللہ علیہ وسلم، تئی قوم ءَ گوں من تئی بابت ءَ و چش چش گوشتگ۔ من ءَ تئی بابت ءَ ہمینچو ترسینتگش کہ من گوشاں پکی مان کتگ کہ تئی توار ءَ مہ اشکناں۔ بلے اللہ ءِ لوٹ ات کہ من تئی کلام ءَ چیزے اشکت، من ءَ دوست بیت، باریں من ءَ وتی پیغام ءِ بابت ءَ بگوش۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی دعوت پیش کنان ءَ سورت اخلاص و سورت فلق ونتاں۔ من ءَ سوگند انت کہ من چد و پیسر چہ اشی ءَ و شتریں کلامے اش نہ کتگ ءَ و ناں کہ چہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ پیغام ءَ جوانتر و تچکتریں ہبرے منی گوشاں کپتگ ءَ۔ گڑا من وتی دست تچک کت پہ بیعت ءَ، کلمہ ونت کہ من گواہی دیاں کہ اللہ ءَ ابید کس بندگی نہ کرزیت و محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ بندہ و آئی ءِ رسول و قاصد انت۔ گوں اے گواہی ءَ من ماں اسلام ءَ پترتاں۔ طفیل گوشیت، پدا من ماں مکہ ءَ داں مدتے ءَ نشتاں، اسلام در برت و قرآن یاد کت۔ وہدے کہ من وتی دوارجاہ ءِ نیمگ ءَ واترگ ءِ ارادہ کت، لوگ ءِ نیمگ ءَ واترگ ءِ ارادہ کت، گڑا من واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، اے اللہ ءِ رسول، من وتی ٹک ءِ تہا ہنچیں مردمے آں کہ گپ گوشدارگ بنت و زیرگ باں۔ من آیاں اسلام ءِ نیمگ ءَ دعوت ءِ ارادہ کتگ۔ تو دعا بکن پہ من کہ اللہ پہ من ہنچیں نشانی یے جوڑ بکنت کہ آ منی دعوت ءِ تہا من ءَ کمک بکن۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دعا کت کہ اے اللہ، پہ اشیا نشانی جوڑ کن۔ گڑا من دیم پہ وتی ٹک و قوما رہادگ بتاں۔ داں من ہما جاگہا سر بتاں کہ مئے میتگ ءِ لوگ و بانجاہ اتکاں۔ من چاراں داں منی پیشانیگا روشنائی چو چراگا ترپگا ایں۔ من گوشت، اے اللہ، اشیا منی دیما مکن کہ منا ترسی۔ منی قوم گوشی کہ پت و پیرکانی دین ءِ یلہ کنگ ءِ سزا انت کہ اشیا رستگ۔ گڑا اے روشنائی منی نیزہ ءِ سرکا اتک و مردم آئیا چہ دیر ہنچش گندگا اتاں کہ گوشئے قندیلے لونجانے۔ وہدے کہ من چہ کوہا ایر کپتاں، گڑا اولی مردم کہ منی دیما اتک منی پتا کہ نی کماشا۔ گڑا من گوشت کہ ابا یکر بی چہ من، نا کہ من چہ تو آں و نا کہ تو چہ من آئے۔ پتا درائینت، اے چو منی چک؟ من گوشت، من اسلام آورتگ و محمد ءِ دین قبول کتگ۔ پتا گوشت، منی چک، منی دین تئی دینے۔ گڑا من گوشت، برو جان بشود، گداں پاک کن و بیا من ترا سوجا دیاں ہما چیزانی کہ من در برتگاں۔ آئی ءَ شت جان ششت و گد پاک و صاف کتاں و اتک۔ من اسلام آئی ءِ دیما پیش کت، آئی ءَ قبول کت۔ پدا منی لوگی اتک، گڑا من گوشت کہ یکر بی چہ من، نا کہ من چہ تو آں و نا کہ تو چہ من آئے۔ گوشتی، اے چو منی مات و پت پر تو ندر باتاں۔ من گوشت، منی گوں تئی میانا اسلام ءَ دیرائی کتگ۔ من اسلام آورتگ و محمد ءِ دین قبول کتگ۔ گوشتی، منی دین تئی دینے۔ گڑا من گوشت، برو ذوالشرا ءِ آپا جان شود و پاک بی بیا۔ ذوالشرا دوس ءِ ٹک ءِ مزنیں بتے ءَ کہ اے چاریں نیمگا آپ ات کہ چہ کوہا ایر رتک۔ گوشتی، ترا چہ ذوالشرا ہچ نہ ترسی؟ من گوشت، تباہی بات پہ تو و پہ ذوالشرا۔ من ترا گوشاں، برو ہمودا چہ مردماں دیر جانا بشود۔ من تئی ذمہ داراں کہ اے کریں سنگ ترا ہچ نہ کن۔ گڑا اے شت و جان ششت و آتک، من اسلام آئی دیما پیش کت، آئی ءَ قبول کت۔ گڑا من دوس وتی ٹک دعوت دات، آ چک و پد بتاں، ابید چہ ابو ہریرہ کہ آئی ءَ زیت اسلام قبول کت۔ طفیل گوشیت کہ من اتکاں مکہ ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا و ابو ہریرہ منی ہمراہ ءَ۔ انا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ باریں پشپد ءِ حالا دے۔ من گوشت، دل انت کہ پردہاں مان پوشتگاں، ترندیں کفریں، دوس مزنیں نافرمانی و گناہانی تہا انت۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم پاد اتک و دزنمازے گپت و نمازے کت، دست چست کنت پہ دعایا۔ ابو ہریرہ گوشیت، من پریشان بتاں کہ واجہ صلی اللہ علیہ وسلم نی منی قوم ءَ بددعا مکنت و آ ہلاک مباں۔ گڑا من گوشت، ہائے منی قوم! بلے من دیت داں واجہ صلی اللہ علیہ وسلم گوشگا ایں، اے اللہ، دوس ءِ رہشونیا بکن، دوسا ہدایت بدے، دوسا ہدایت بدے۔ پدا دیم گوں طفیل ءَ کت و گوشت، پر تر وتی قوم ءِ نیمگا، گوں آئی نرمیا پیش بیا و اسلام ءِ نیمگا توارش بجن۔ طفیل گوشیت، گڑا من دوس ءِ سرڈگار ءَ نشتاں و آیاں اسلام ءِ دعوت دیان کت، داں ہما روچا کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ مدینہ ءَ ہجرت کت۔ بدر، احد و خندق ءِ جنگ گوستاں۔ من اتکاں و گوں من 80 لوگ چہ دوسا ہمراہ ات کہ درست ءَ اسلام قبول کتگ ات و آیانی اسلام جوان ات۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم سک شادان بیت و مارا چہ خیبر ءِ غنیمتا بہرے دات۔ گڑا ما گوشت، اے اللہ ءِ رسول، مارا ہمک جنگا ہمراہ کن و وتی لشکر ءِ راستیں نیمگا مارا بدے و مئے نشانیاں مبرور ءِ گالا بکن۔ طفیل گوشیت، گڑا من مدامی واجہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ اتاں، داں ہما وہدا کہ اللہ ءَ مکہ فتح کنائینت۔ گڑا من گوشت، اے اللہ ءِ رسول، منا دیم دے ذوالکفین ءِ نیمگا کہ مانے داراں۔ اے عمرو بن حممہ ءِ یک بتے ءَ۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اجازت دات، گڑا آئی ءَ وتی قوم ءِ لشکرے زرت و دیم پہ ہما بتا شت۔ وہدے کہ سر بیت و دلمانگ ات کہ مانے داراں، گڑا مردین و جنین و گونڈو درست مچ بتاں و ودارا اتنت کہ اشاں مزنیں ویلے سرا کپیت، اگاں اشاں ذوالکفین پہ ہرابی دست جت۔ بلے طفیل دیما کنزت، بت ءِ بندگی کنوک درست اوشتوک اتنت۔ طفیل بت ءِ دل ءِ سرا آس جت و اے رجزیا شعر گوشتاں، یا ذا الکفین لست من عبادک، اے ذوالکفین من تئی بندگی کنوکے نیاں۔ میلادنا اقدم من میلادک، مئے پیدائش چہ تئی پیدائش ءَ ساری انت۔ انی حشوت النار فی فؤادک، من تئی دل ءَ آسے بن دیاناں۔ دیر نہ گوست کہ آسا بت پتات و آئی ہمراہی ءَ مردمانی دلانی تہ ءِ شرک ہم پتات گوں۔ سجیں قوم مسلمان بیت و جوانیں مسلمان بتاں۔ طفیل مدامی واجہ ءِ ہمراہ ات، داں اللہ ءِ رسول وتی پرورتگار ءِ گورا شت۔ وہدے کہ خلافت ابوبکر رضی اللہ عنہ ءَ رست، گڑا طفیل ءَ وتی جند، وتی زہم و چک خلیفہ ءِ دستا داتاں۔ وہدے کہ مرتدانی گوما جنگ بیت، طفیل مسیلمہ کذاب ءِ دیم ءِ سرپ ءِ جنگولانی تہا گون ات و آئی چک عمرو آئی ہمراہ ات، آ یمامہ ءِ نیمگ ءَ روان اتاں۔ ہمے میان ءَ آئی ءَ وابے دیت، گڑا ہمراہانی جست کت کہ من وابے دیتہ، باریں مانا ءَ کنت؟ آیاں گوشت، باریں تو چے دیتہ؟ گوشتی، دیتگ کہ منی سرا سر کٹ کنگ بیت و یک مرگے چہ منی دپا در اتک، جنینیا منا وتی لاپا کت۔ من دیت داں منی چک ہم پہ من تچان و پیداکے، بلے من و آئیا درمیانا چیزے ات، بلے منی گوں آئیا درمیانا چیزے ات۔ گڑا آیاں گوشت، ہیر انت۔ گوشتی، بلے من اشی ءِ مانا کتگ، سر کٹ بیگ ءِ مانا اش انت کہ برگ بی، مرگ کہ چہ دپا در اتک، بزاں منی ساہ انت کہ در کئے، جنین ءَ کہ منا وتی لاپا کت، اے زمین انت کہ منا وتی تہا کنت۔ و من اے واہشت ءَ داراں کہ شہیدی برواں۔ منی چک منا شوہاز کنان انت، بزاں آ ہم ہمے شہیدی ءِ لوٹوکے، منا رسیت، اگاں اللہ ءِ لوٹ بیت۔ و آئیا اے شان رندا رست۔ یمامہ ءِ جنگ ءِ تہا اے مزن شانیں صحابی ءَ مزنیں چکاسے دیت، تاں ہما وہدا کہ جنگجاہ ءَ شہید بیت و اے چک ہوں گوں دژمنا پہ مردی جنگا ات، داں ہما وہدا کہ بازیں ٹپاں نزور بیت و آئی ءِ راستیں دست سست۔ آئی ءَ مدینہ ءَ اے حالا واتر کت کہ وتی راستیں دست و وتی مزن شانیں پت ءِ پشتا ویل کتگ اتاں۔ و مہتر عمر رضی اللہ عنہ ءِ خلافت ءِ زمانگا طفیل ءِ چک عمرو آئی ءِ گورا اتک۔ دیر نہ بیت کہ پہ مہتر عمر رضی اللہ عنہ ءَ ورگ آرگ بیت و مردم نندوک اتاں۔ گڑا مردمانا توارے جت ورگ ءِ واسطہ، گڑا طفیل ءِ چک عمرو وتا چو یکر کنان کت۔ مہتر عمر رضی اللہ عنہ ءَ جست کو، چون انت ترا؟ تو بلکہ وتی دست ءِ وجہ ءَ ہجالتے مارگا ئے، ورگا ہوار بیگا نہ ئے۔ آئی ءَ گوشت کہ ہئو۔ عمر رضی اللہ عنہ ءَ گوشت، منا اللہ ءِ سوگند کہ من ورگاں دست نہ جناں داں ہما وہدا کہ تو وتی سستگیں دستا ورگانی تہا مان مکنے۔ و منا اللہ ءِ سوگند کہ نندوکانی تہا کس چشیں نیست کہ آئی ءِ جان ءِ بہرے ماں جنتا ایں، ابید چہ تو، بزاں تئی دست ماں جنتا ایں کہ اللہ ءِ راہا سندگ بتگ۔ شہید بیگ ءِ واہشت عمرو ءِ دلا ودان ات، چما پا کہ چہ وتی پتا جدا بتگا۔ وہدے کہ یرموک ءِ جنگ بیت، عمرو پیش کپت گوں پیش کپوک ءَ داں ہما وہدا کہ شہیدی شانے رسے، ہمے شہیدی کہ آئی ءِ پتا واہشت داشتگا۔ اللہ رحمت بگوارینیت طفیل ابن عمرو دوسی ءِ سرا، آ شہیدے و شہید ءِ پتے۔